السلام عليكم ورحمة الله وبركاته. وطبيعة بريس هيك خودي حس كده ديما دو تجربة هابن سر colligative properties أو جيكا elevation of boiling point و depression of freezing point. جبر هندي مفرديد كوبريا داس في كان وبحثي colligative properties صوتنا بديفيا أم زين colligative properties شنو colligative properties چهارن بجني lowering vapor pressure elevation of boiling point depression of freezing point و osmotic pressure أم تنصح كيني كت كتاب جورجي بتهن هيك شو تشتغل بل بري أم تنصح كينا جورة colligative properties بدنا أم جورجي بزون colligative properties فوق تشتغل colligative properties سخلة السوليوشن يعني properties solution يعني اعتمادات كان سر number of particles in this solution and does not dependent on the nature of solid. يعني اعتمادات كان سر جمارة مولكيولا اتناف solution ده اعتمادنا كان سر nature ي solution. For example هكذا ما إك مولر یا NaCl آنجی بچین یک مول یا NaCl مکیت ناف آبدا و ما یک مول یا شوگره دی بچین بلا گلوکوز بید آن بلا سکروز بید شکل مال آتخوی مکیت ناف آبدا دی NaCl دو جارا دی هندی سکروزی دی سخلت یت colligative properties زیاده کردن مع العلم سكروز موليكولا جالك أمازنا كده بيسحكي فركتوز وكلوكوز بيقبل جريدين موليكولا إجاري أمازنا هكذا مقارن بين قال NaOCl بل NaOCl دو جورا تقريبي طبعا تدو جورا ده هندي سكروز ده بولي بوينت بتلي كده دلتا تي في وفريزين بوينت ده انتخاري دلتا تي اف وباي بريشر يجي ده كم تلي كده دو جورا هندي سكروزي فاجبر هندي بيجن احتمال colligative properties احتمال كده سر number of particle in the solution of solute in the solvent and does not depend on the nature of that molecule يعني احتمالنا كده سر nature ي molecule كاتشر مازنا كان بيجي كده احتمالنا كده سر بعد بيجن colligative properties بله أول هكذا بيسح كيني بيجن lowering of vapor pressure أكيد هكبري أم بحث lowering of vapor pressure كيم بتأم زين كو pressure شدشته شيء جامد بيجن أبد vapor pressure كيم كده vapor pressure خده بيد بريز أنكو pressure force over area يعني مروف قوتك السد مساحة يبيد فهكذا بيسح كيني ساكنة في بوينتري من هكذا بين ساكنة في وين هني أفي هني particulate solute ناقين ساكنة بتصور particulate solute نه وجاش برهندي أو particle يتصولفنت يفيد بوينة باي بارت كيمن هو بتهني يفيد بوينة باي بارت كيمن بس هكذا بين ساكنة pure solvent أو particulate بوينة باي بارت جالك بترن هكذا مقارنة بيبكي ساكنة بهاردو هنا أفا جالك بترن vapor phase ده gaseous phase ده إيش solute أعطي non volatile solute يمكن تناف solvent ده فإذا ما دام number of particle كيم تلي هذا ما أو number of particle أنا كو pressure بيدات كان كو بستانة بيدات كان ما دام number of particle بتلي هذا معناه ويري بستانة ويجي pressure ويجي شيل هذا كيم تلي هذا فإذا عجب هذا شيء بيجني lowering of vapor pressure أبد كيش حال كده هكا هاتو من non volatile solute كده ناف solvent ده هكا من non volatile solute كده ناف solvent ده هذا شيء بيجني lowering of vapor pressure بله اف معادلة أبوه چند خينيدن كمثلا چند كمية solute ما كده ناف solvent ده وكتش ريشيو vapor pressure كم كر بيجنا في معادلة راوردي
بجنه معادل راولتی که ویشه به هنه چی بیشتن پی اگر ویپر پریشر را پیور سولونتی بیدن و پی اس اگر ویپر پریشر را یا سولیود سولونتی بیدن با در ریشیو بیده چه داشت بیده پی نوت ماینس پی اس اوور پی نوت اوهانه مجانی نمیشه بحثی وبكين يعني كنا نوع بحث كنا إن شاء الله بابا تجي نهارية بس ناخد ديوال جيران فالفيزيكال كيمستري ثيوريتيكال بارت وقت ما مستوى بحث كونيجيتيف بروبرتيز كذا فاشبه عندي أم تاني ما فيها بيلو خلي بينا بله very elevation of boiling point أو elevation in boiling point أباهني بابا ما مختبرة ما أجي خود حس كذا أم دي بتيرو تسريد تسرعه چه معنی elevation in boiling point؟ اگر که بیشین vapor اگر که بیشین boiling point آب 100 سیلیزیه. هک هاتو مهنده خیکرت نودا احتمال boiling point آب کتا 101 102 109 یعنی دیزیدت لیگرن. فاو گهورینا کبیتید بیشین دلتا تی بی. او بیشین وی گهورینیت بیشین elevation in boiling point. سببی چه داشته؟ وقتی هم تین مگودی vapor pressure کمت بیدن. وكان بولينج بوينت جي بيدان وقت vapor pressure equal بيدان باتموسفيريك pressure فهكا حتى vapor pressure رانا بيتقالك نوب مساوي نوب equal نوب باتموسفيريك pressure يبا فاجبر هندي بولينج بوينت ناشي بيدان فحتى ان vapor pressure يزيد again we need more energy مربيري چه دشته هيدا بتام بتر حاطب ديني حتى چه كاين هنا vapor pressure atmospheric vapor pressure حتى بولينج بونشيدن جاجبر هندي it needs more energy يعني هيش طاقة بترد فيش بر هندي بلاكو جرمي يا بترد فيدان بل بيجن elevation in volume لكن بين ساكين كيف كيف ميدا هو بولينج بوينت هذا مولولتي سكروز يعني النهار ساكي هندي زيادة اللي بدن هندي بولينج بوينت elevation جي بتلات هندي ساكي بنو كي أول فيري صار صفر وقت 0 جرام of سكروز نودا ماجي مولولتي سكروز نودا چنه بيدن صفر بيدن بس وقتی هم زیادت گین هندی مولولتي سكروز زیادت اللي بدن هدي بولينج بوينت يجيب سركه بيدن چه شيء لينيرلي يعني بشبكه مستقيم باش مرفيري بود مولولتي طبعا بقى افتبينا جلقه مهمه مولولتي verb کارنانی مولولتي کارتین سبب چیه اگر وچ داشته very simply وقتی که مولولتي کار بینیم مولولتي احتمال كده سر فوليوم number of moles solute سر فوليوم solution فالفيري وقتها هم كلمة كنا متصلين يوندي فوليوم expand بيت يوندي فوليوم تشتاك decompress بيت فإجبار هندي ده بهولين كيف ده مولولتي بس هكذا مولولتي بيتن أما بيجي number of moles solute سر كيلوغرام solvent فالفيري كيلوغرام آبه أكيد تو كيلوغرام آبه بيجي تو كات فيزي دان تو كليني بنفسي خودي مين شو بقولي ناكيني جاش بر هندي مولولتي كاردين جه مولولتي in case وقت ام تعامل الجل temperature دي وجي تعامل الجل هيدتي نفسي سحبتي نسبة freezing point تجي نفسي أول سؤال مكمل بودي freezing point شا freezing point كاتشا بولينج point بتلي دادن freezing point جي كم دادن يعني مثلا بيجي نكى صفر freezing point أوه وقت ام نام فولتاي سولتي كنا هو بدأ مثلا بيجي خير دي بده السالب نيف مثلا السالب ايك معناه دي depression اللي تشيك كده نشدت freezing point ده كان بيجي دلتا تي اف ان شاء الله elevation of boiling point depression freezing point او دي دو experiment بين ام دي هردو انجام دي زنها خوده بجانب طبيعي ام دي سكونتي دي بيجي كان زوينا كامبس اخو خوندنه زوينا جامعه اخو ام دي مختبر يجي سشوري كان زوينا بيجي كود جاري زنها خوده بشي بيجي شو ام دي محاولين هبتي بين مثلا تشتغل دي شو شين حسابين نفس الشيء مع ازموتيك بريشر نوكا بريان تشنا ازموتيك بريشر بد ام بصين كو ازموزس چدشته كام ساكينه بيشي هنه بله اگه ساكينه بيشي وي اگه ما ام بينين تيوبكي بيشي هنه حرف يو بيدن وتنوفراوا دا سيمي بيرميبل ممبران هبيد يعني چه معنى سيمي بيرميبل ممبران يعني ممبرك يشبه نفاذ بيدن بله وگه فلترك جلك كونكتويت او دي بتجيك من بين السيمي بيرميبل ممبران فالفير هكا راح يجي ما سوليوشن هبيدن وراح يجي ما بيور سولفنت هبيدن تمام دي سولفنت جفيل التحويل بيتد نوع سوليوشن ده
دجبير تحويل النفس سوليوشن داد خلال چرا؟ خلال سيمي بيرميابل ممبرين معناه بريد solvent دش هاي concentration أخو بلو concentration يشيدن solvent نا solute solvent دش هاي concentration أخو بلو concentration يشيد يعني دي solvent برا solvent solution يشيد دي چه ليدن دي volume yes solution مازن ليدن وكيد في فيجر هلبن فدي كنج راسيدن چه گاوا پستان اکثر پیدا بو پرژر اکثر پیدا بو کو یکسان بیدن بوی پرژر یا پرژرال ویده کو مولیکولت سولونتی در باسد بن هینگت بجنه وی پرژرید بجنه اوزموتیک پرژر چه بجنه اوزموتیک پرژر مکمازانی اوزموتیک پرژر چونه بله دناوری اکید باش والگرن یعنی ممسبب تفصیلی بیجن کاچا ما هبو پی وی equal nRT نفس سی الفيرجمه هي باي يعني osmotic pressure equal to concentration your solute times RT بله ولی ما تشنگیری که هی بتنن بیراخولی بینه ببری هم دست تجربه خوب که اویش بجنه وانت هو فاکتور چلشته دست بگیری وقتی من دست بگیری میگوید هوا مثلا که اگه مخیه بید که NaCl و مسو کروسه بید که شاکر برمال عمد خونی اگه نفسی کمیه بکینت ناف آویدا دی NaCl تقریبی دو جارا هندی سوکروزی دی بولین پوینتی زیده کرد و دی فریزینگ پوینتی این دخوری بو چنگی هر ایک مولا NaCl بیده دو مولد آیونا یعنی دو مولد دقمه بس هر ایک مولا یا سوکروزی هر ایک مولا سوکروزت ناف آویج دادم یعنی مولیکولاوی که خود مینیدم مثلا نوک اگه بجین FeCl3 هگه اسکمت ناف آویدا ناف اوتردا دیسوشیشن بو چه بیدن دی بیده ایک مولا Fe+3 زائدن 3 مولا Cl ماینس معنی دی 4 مولا دادم یعنی دی 4 جارا بولین پوینتی هندی سوکروز دی زیده گردم ما بس بی اول ساکر ویلی چه پشتم اولتون فاکتور number of particle after dissociation so number of particle when there is no dissociation مثلا که NaCl there is no dissociation one particle only after dissociation two particles فإذا دی one factor با NaCl بیده چند بیده دو بو شوگری before dissociation one after dissociation هر one چنگی dissociation بو چه ناوید بست که بست فإذا one factor ایگن باش اول theory part یه qualitative properties هر سر کفتیم